ہسٹری میکر بلوچی۔ قہر آماچیں گدان۔ من اسلم تگرانی کہ منی اولی ناول انت ءُ اولی در انت۔ پریں 3 سال ءِ ڈکال ءَ دراہیں کلگ ءُ زندان ءِ آپ، میتاپ وتی ارجان جتگ اتاں۔ اے وڑیں ڈکال آہانی زندان ءَ اتکگ ات، نئے کہ آہاں وتی پت ءُ پیرکاں چشیں احوالے اشکتگ ات۔ درچک ءُ دار درست چہ بے آپی ءَ ہشک تاکاں چہ ماسگ اتاں۔ ہما کمب ءُ کانی کہ تگران ءِ کور ءِ نامی آبجاہ بیتگ انت، آہانی بنا بس نمبگ پش کپتگ ات کہ بینگ مگسکی چوسگ ءَ اتاں۔ مزنیں پت ءِ ہما گپ من ءَ گیر آیگ ءَ ات کہ ڈکال ءِ سالاں بینگ باز بیت، بلے اے ڈکال ءَ کہ کرگ شیرگ نہ دنت، مگسک چتور چہ درچکاں شیرگ چوساں؟ گیابان ءِ درستیں رستر چہ بے آپی ءَ مرگ ءِ ارجان اتاں۔ ہمک روچ کور ءِ مزن ڈل ءَ یک نہ یک تولگے ہڈ ءُ کانپول کپتگ اتاں۔ سیکناں وتی دوار ءُ ڈوار یل داتنت ءُ کور ءِ کش ءِ گونڈیں شہرکاں مان رتکگ اتاں۔ روچے یک مزاتی چہ بنا کنٹاں نہال کت۔ اے شہرک ءِ پش کپتگیں مچ اتاں کہ آ سیکناں ہمک روچ گڑان کتاں۔ دہکان ءِ چماں آس دات کہ اے مزاتی آئی ءِ پت ءَ مند ءَ ہر ءِ کچواں کتگ ءُ آورتگ انت۔ آئی ءِ مات ءَ ماں آنڈو ءُ لوہیگ ءِ سرا آپ داتگ انت۔ آہانی بن ربند بند کتگ۔ سیکن پہ گڑگ ءَ مان ات۔ ہلک ءُ کوچگ ڈکال ءَ سک بژنیگ ءُ شزار اتاں۔ ہر یکے یک وڑے جنگ ءُ مانا کنگ ءَ ات۔ کماشیں ہیبتان ءَ درائینت، اے زمانگ ءِ چکاں ابید چہ تریاک کشگ ءَ دگہ کار ءُ دندا نیست۔ ہاوند ءِ عبادتے نہ کننت ءُ نئے کہ یکے ہزمتے۔ جنیں آدمانی کار ہم شپ ءُ روچ دگرانی پچگ ءُ گردوانی پٹگ انت۔ ہر کل ءِ ساہگ ءَ گندئے چار جنین نشتگ، یکے پچکان انت۔ زی بیگاہ ءَ سدو ءِ کاپر ءِ چیرا یک جنینے ءِ توار منی وتی جند ءِ گوشاں کپت کہ جانل ءَ 7 ماہ انت کہ آروسی بیتگ ءُ 9 ماہی چکے آورتگی۔ نئے کہ ہپتوئی ٹک نشانے پر ءُ جند ءِ سالمیں چکے انگت ءَ سر ءَ بستگ، پدا مئے جنین رمب رمب آئی ءِ چارگ ءَ روان۔ مہ بوتین ئے مات ءَ، ہما روچی تئی پت ءَ کور ءَ گٹ بوتیں۔ اے و منی وتی گوشانی اشکتگین انت۔ ہور اے وڑا چون گواریت؟ آخر زمان نزیک انت۔ باندا برین مسیت ءَ دعا ءُ پسپاتے لوٹیں چہ ہاوند ءِ درا۔ بگندئے واجہیں ہدا پہ ما رحم بکنت ءُ پہ گوسپنداں۔ میتگ ءِ مسیت ڈوکیں کلے ات کہ اشانی پیرکاں چہ مزنیں کور ءَ ڈوک چتگ ءُ آورتگ ءُ کنٹ رمیزاں وارتگ اتنت ءُ یک ءُ دو کنٹ لونجان ءَ۔ ہر یک ترکے چہ دومی ترک ءَ مستر ات۔ روچ ءِ رژن ءُ برانز توک ءَ آیگ ءَ اتنت۔ آئی ءِ دیم ءِ پیشگاہ کرزبند ات کہ منک ریزتگ ءُ رمیزاں وارتگ اتنت۔ شپ ءَ ہمے جار پرینگ بیت کہ باندا کاری کارا مروت، داری دارا مروت، پرچا کہ نماز باران وانگ بیت۔ اے دگہ روچ ءَ ہیبتان ہما اولی مردم ات کہ مسیت ءِ پیشگاہ ءَ نشتگ ءُ پسانی پدوماں روپگ ءَ ات۔ مردم چہ وتی کرگیناں کاپراں درآیان اتنت ءُ یک دو سے ءُ چار دانہ پسش ہم گون ات۔ دنیگت ءَ میتگ ءِ درستیں مردم ساڑی نہ اتاں کہ کماشیں گنگزار ءَ جبزہ کو۔ اے وڑیں مرداں ہور چون بی کہ ہاوند ءِ جند ءِ لوگ گوشے پسی ہاک اوٹے۔ اے درو دلمراد ءِ پسانی نہردیں۔ رمگ ءَ ڈکال جتا، دو دانہ ڈیک گومتگ ءُ آورتگ انت ءُ ٹولے پسی کلبر ءَ شیپ ماں شیپ انت۔ ہر جاہ کہ سولکے کنرے است بریت ئے۔ اے وڑا اے مرداں ہاوند گوشی، منی لوگ ءَ آباد کن ئے، گڑا من شمئے ہلک ءُ میتگاں میزریناں۔ ہر یکے پہ دیم دلمراد ءَ ڈوبارگ ءَ۔ مردم مال ءُ دلوت داریت، بلے آہاں مسیت ءَ نہ کنت۔ کشیں نیم عمریں مردک ءَ را شاکارگی جت ءُ درائینتی، دل ءُ گوشاں چہ سر میاریگیں دلوت گوسپند انت، ہر نیمگ ءَ آں سر دئیں ہما دیم ءَ روان کننت ءُ وپساں۔ ہمے سوڑگ بوت کہ ما نماز باران نہ وانیں، دانکہ مسیت ءَ پدا نوک نہ کنیں۔ ہیبتان ءَ گوشت، شوپ چہ ڈگار ءِ ماتبندے دشتاریگ ءَ گڈیں، کنٹ کنیں، بلے شریں تش میتگ ءَ نہ گواہیت، ٹالبریں تپرے جنگیانی کرا است انت۔ جہانگیر دیم پہ جنگیان ءِ لوگ ءِ نیمگ ءَ، بلے جنگیان اودا نہ ات۔ آئی ءِ جنین ءَ ازبوتک ءَ گوشت، روزیگ ءِ آبجاہ یک مزنیں رچنے رچیت، ہمے رچن ءِ پدگرد ءَ شتگ۔ جانل ءِ لاپ پر انت، ننک ءِ نک ءَ بینگ جنیں، دانکہ مئے یکیں نماسگ شاہکارے بیت۔ آئی ءَ چہ جہانگیر ءِ کاپر ءِ چیر ءَ درتکگیں مشک ءَ تاسے آپ وارت، بلے آپ بوچ اتاں۔ زراگے ہما آپانی توکا مان ات۔ آئی ہپ کتنت و تک و بنا نشتنت۔ پوست و نگواہیت کہ مشکے برجیں، اے پاریگیں ڈولکے کہ منی مات ءَ مارا داتہ، امبرا دلمانگیں کہ دو مشک برجیں۔ بلے اے کہڈتیں ڈکالا پوست چہ کجا بیاریں؟ آئی ءِ زال ازبوتکا کاپرا لونجانیں تپر دات، بلے دستگی پرشتگا۔ دستگی و مہرے مان بیتہ، گوستگیں ماہ تنگیا برتہ کہ آہانی دو دپ کپتگ ات، گواتا دور داتہ۔ مردم کہ اسبابے بارت، آئی ءَ پہ سالمی ءَ رسینی۔ او، بلے آئی ءَ گوشتہ کہ مئے ہر گوں پالاما سستگ، من ہمائی دمبا کپتگاں۔ رسینت نہ کتگ و میتگا اتکگاں، چمی ہاترا بے دستگیں۔ جہانگیر ءَ تپر زرت دیم پہ مردماں، داں کچ ءِ ڈگار ءَ شوپچاریگ دشتاریگ ءِ بنا مردمیں۔ اڑے گنگزار، اے مچ منی ہیال گوشی کہ کرنے بیت، ناکو ہدامرزی سیکی ءَ گوشتہ کہ من کسان بیتگاں، منی پتا اے مچ چرپان ءَ آورتہ۔ آ وہدی ما کروچے کتگ و کشتہ، بلے سالی ءَ رند آئی ءَ بر کتہ، گڑا دشتاری برتہ۔ او مچاں گران بریں دشتاری ءِ ہوشاں بے حساب ءَ کاری۔ او اڑے دشتاری، مرچی تئی گڈی روچ انت، تئی سر ماں آزمان ءَ انت۔ تو مزنیں ہاوند ءِ ہمساہگ ئے، بلے دل ءَ دلجم کن کہ تو پدا ہاوند ءِ گسا روگا ئے۔ چاروک ءَ گوشت، 3 سال ءَ پیسر من وہدے کہ ایشی گوش کنگ ءَ شتاں، گڑا من خبر دی کہ دپے پما پچ ات۔ یکے ءَ چہ کور ءِ لمب ءَ گزے ساپیں دستگی گون انت کہ تراشگ ءَ لگتاں۔ ورنائیں جمی ءَ دزمال لانکاں بست و چیر کپت، بلے لہتے ڈک ءَ رند آئی پیشانیگ ءَ ہیدے ءَ سر کت۔ آئی ءَ کوش تنک زرتگ ات و گنگزار ءَ نرنڈگے جت، کنٹی تپرے بزیر کہ دلوش ءَ آورتگ کہ ایشی ثواب منی ہدامرزیں پت ءِ ارواہ ءَ برساں۔ اے شہر کہ مچانی توکا اے وانٹیں مچا کہ آئی ءِ سر آزمان ءَ سکا۔ آئی ءِ سرا مرگانی رم گوستاں، گڑا الما پہ دم ءِ سارینگ ءَ ہمیشی لٹانی سرا نشتنت۔ شاہین مرگانی شکار ءَ درکپتگ ات، آئی ءِ نندجاہ ہم ہمے اے وانٹیں دشتاری ات۔ ہر کجا یک ڈگاری ءِ توکا کلی و نرگاہاں چہ نشتگ ات، گوں شاہین ءَ وتی بانزل ایر شانتنت، اے پہ شاہین ءَ بانزاں سنگرے ات۔ شوپ چہ اے وانٹیں دشتاری ءِ گڈی روچ ءَ ژمبگ ءِ توار ءَ درہیں شہر جکسے۔ گنگزار ءَ داسے زرت ءُ آئی ءِ لٹانی برگ ءَ دلگوش بوت۔ چہ ہشکیں لٹ ءَ چاروک ءَ گزے اڈ کت ءُ گزے کنگ ءَ لگت ءُ گمی ءَ اے کنٹ سر ءُ دمب کتنت۔ کور ءِ مزن گزراں لہتے ککڑ برت ءُ تش ءِ سرا آہانی سرا تراشتنت۔ آئی ءَ چادر وتی لانکاں بست، گوں سرچوپاں ککڑاں مان بند کتنت۔ درستیں نزیک گورے رود، کوہ درست پسہ دیان اتنت۔ درستیں شہر اے کنٹانی تل کنگ ءَ سرا زرتگ ات۔ چاروک ءَ اے دشتاری کش کت ءُ کشی چہ کپ وتی چادر چیر ءَ چیر دات۔ آئی ءِ کستریں جنک ءَ نیپگان ات۔ چاروک ءَ وتی نماسگ ءَ را توا گوانک جت کہ برو گس ءَ وتی مزنیں مات ءَ بگوش کہ چہ امبار ءَ روگنی پات ءَ تبلیں رودیں ناہ در بکن ءُ ڈولکیں مشک ءِ آپاں گوں ہمراہاں ناہاں بیار، بلے زوت کن کہ مردم گژن ءِ آماچ۔ دیر نہ بیت کہ بی بی زرگل ناہ سرا اتنت ءُ کلیگے بڈا ات، چہ میتگ ءِ درجگ ءَ ایر کپان ات ءُ توک بندیں روگنی مچ ءِ بن ءَ دیوان دری ءَ رستگیں ناہ تالان ات۔ کلیگ آئی ءِ روگنی کنٹ ءَ درتک ءُ رود ءِ کرا ایر کت ءُ گوشتی، چاروک، چاروک، من شتاں لوگ ءَ کہ من جنتر دون کنگی ایں۔ گنگزار ءَ آہ سردے کشت۔ الے، اے ناہ شیری پر بیتیں۔ اے ڈکال ءَ کرگ شیرگ نہ دنت، پس ءِ دارگ گران انت۔ دلکش شاباش انت کہ وتی رمگے داشتہ۔ کلبر ءَ شپجاہ ءُ روجانی ڈکال ءَ آئی ءِ رمگ ءِ تکے کشتہ، بلے انگت ءَ دہی پسے گوں۔ گنگزار ءَ گوشت، سیاہ پس ءَ 10 باز انت، یکیں سال ءَ پر رچنت۔ کار ءِ ہلاسی ءِ جار پرینگ بوت، ہر کس پہ وتی لوگاں رہادگ۔ History maker Balochi.